ایݙوں ساہ ہن سانگ دی سولی تے، اوݙوں سوچ سناں توں نئیں لہندی۔ کہیں ڳئے مہمان دی خوشبو اے، جیڑھی گھر دے تھاں توں نئیں لہندی۔ ہر مرد دا ݙکھ اوندی پسلی اے، جیڑھی اصلی جھاں توں نئیں لہندی۔ توڑے جڳ دے ہاں تے راج کیتم، ہک عورت ہاں توں نئیں لہندی۔ کوئی حیلہ ݙس جݙاں ادھ راتیں سک سینہ ساڑ ستاوے۔ بندہ کے تئیں آپ نوں لارے لائے ہاں نال سراݨے لاوے۔ تے بالفرض تیݙی تصویر کوئی سکرین تے سامݨے آوے۔ بندہ فون نوں چم تاں سڳدے پر اینکوں ڳلکڑی کیویں پاوے۔ اونویں دل جیہا دل اے پر لڳدے اوقات توں ودھے تیݙا نئیں۔ ہر پاسوں نقش ہن جھݨکاں دے، ہر پاسا ادھ ہے تیݙا نئیں۔ ایندے منہ تے مونجھ ہے صدیاں دی، پیا درد اچ ٻدھے تیݙا نئیں۔ دل کھس کے مومن آہدا ہئی، من چوک توں لدھے تیݙا نئیں۔ پردیسی ویر کوں بھیݨ جیویں تھی ول ول گھولے چمدی اے، یا دلہن گھوٹ دا ہتھ نپ کے جیویں ہولے ہولے چمدی اے۔ ایویں یاد تیݙی ادھ رات ویلے ساݙے بھر ڳئے کھولے چمدی اے۔ جیویں مر ڳئے پتر دی ماء ٻڈھڑی اوندے لتھے ہوئے چولے چمدی اے۔